لیکن 2 سال خدمت که رو بروی بیا بریم ترماش کنیم. یا زور رامده برام تبریک شما ای پومیرو یک جوی؟ بله. حتی من گریه کردم وقتی خدمت. نه گپ ترسیدن نه پروستات نه این خورم. نه مجبور فرسندی قدم رفتیم. اندون درست نیست. که به خدمت میره بعد مردک میشه بعد میفهمه که حیات چیه. سیکرت. نه خدمت نکردیم. تحصیل کردیم. شما تیارید که به خدمت مادر وطن روید؟ بله تیار هستم ولی در عین حال تحصیل دارم ان شاء الله بعد از ختم تحصیل نیت دارم که به خدمت مادر وطن روم. چنین پیشنهاد شده است که یا خدمت حربی یا 20,000 سوم. با فکر من این تا اندازه اونقدر درست نیست. برای آنکه باید هر یک شهروند وطن خدمت مادر وطن را خوب انجام دهد. با اونهایی که در ارتش ملی قرار دارند یعنی که در خدمت مادر وطن هستند چی گفتن میخواهید؟ با آنهایی که در خدمت مادر وطن هستند با آنها موفقیت، تن صحت و دائما خوبی و خوشی زندگی را آرزومندم. با پدرتون میتونید زنگ بزنید و تبریکش کنید؟ بله. الو سلام علیکم متا جان. و علیکم السلام. سازن خوبه؟ متا جان شما رو بر روز 23 فوریه که 28مین سالگرد ارتش ملی است تبریک و مبارکباد میگم متا جان. یا زور رامده برام تبریک متا جان دیرترک زنگتون میزنم قطعا با گام میزنم. شما خدمت مادر وطن انجام دادگی هستید؟ البته. در کجا؟ کیرجاز واردم مثل اوبلاست. این کدام شهر است؟ ای مسکو 45 کیلومتر اوسو رفتم نه کسال شدم اومدم. اینجا من با گفتم تویو میرفتم گریه میکردم. برای چی؟ بعد پیاندارم گفت که بیا بریم ترماش کنیم. اونها دامکو میگفتن. دامکو و ای ترماکی خیز دامشو بر پدر نالت و جای باری بخونیش با ترماش میکنی. چند مدت در اونجا خدمت کردید؟ رفتم و گشتم اومدم پرسیار قبول نکردم. برای چی قبول نکردم؟ خیلی اکن کسال کشیدی دیگه چه خیلی 3 ماه یکنی ماه در لنینگراد خورازمی یکنی ماه در استالینگراد. آقا جون حس خدمت حربی گفتن که یا خدمت حربی روید یا 20,000 سومونی به بودجه دولت دید. و فکر شما این پیشنهاد درست است یا نیست؟ شما ای پومیرو یک جوی؟ بله. سلامت باشه. دون دکر در چه صاحبه در بغضره یا پشول خدمت کرده؟ اگر ما بود دعوتنامه از طرف کمیسیت حربی اوید با خدمت عسکری میروید؟ برای چی؟ شما کمی یا کامرا بس. یعنی شما ما رفتن نیستم. میترسید؟ نه گپ ترسیدن نه پروستات نه این خورم. انانه هست که گویا که میزنن در اونجا از همین شاید چشمی نه ترسوره. او اکو زدن خوی نخوی میشه. لبای نام میزنن که پروستات نمیکنن. اوزی قرار است که اگر که کسی به خدمت عسکری نمیرود 20,000 سوم پرداخت میکند. شما با این عقیده راضی؟ ما راضیم 100% نه پروستات ما استودنتم تمام کنه با ماجستر میسوام به درس خوندنی مخنه اقسام رفتن نیست. سالهای خدمت ما دوره شوروی بود. من پس از ختم انستیتوت آموزگاری شهر دوشنبه با خواهش خودم رفتم برای خدمت. خدمت اون وقت شهرهای روسیه با اصلا میبردن مردم مایه. ما 8 ماه در کشور خبرسک 10 ماه در کشور پریموریا خدمت کردیم. تاجیک بچه‌های بسیاری بودیم. اون وقت زبان روسیه می آموختیم. بچه‌ها خصوصا بچه‌هایی که پس از مکتب میانه میرفتن از اونجا الکی یک جوانمردای همه چیز میفهمیدگی جوانبینیشون وسیع شده برمیگشتن. امروز هم خیلی جیانام و پسرای خواهرام و برادرام در خدمتی وی هستند. ما چند بار خبر گرفتیم. خودم روز از روز خدمت در صف قواهای همین مسلح جمهوری خودمون بهتر شده است. بچه‌ها از جای خدمتشون راضی هستند. خدمت حربی رو کولکی کردن
آیا این به ارتش چگونه هست؟ از نقطه نظر من این چندان درست نیست. برعکس همین اگیتاسیون و پروپاگاندایو و زیاد میکردن که مردم خودش هر یک جامعه آرزو کننده برای که سالایی بود که مردم من شخصا بعد اینستیتوت عریضه نیست رفتم که خدمت کردن این یک وی افتخار و یک شان و شرف و احترام بود. همون جوان‌پسرها خودشون با خوشی خودشون رفته خدمت کنن جای پولسپاری بهتر است. با خدمت مادر وطن رفته؟ نه وزیر رفتن میخوای؟ بله. خیر سر شب میریم. اگر دعوتنامه فرستن شما تیاری کی روید؟ نه. چی نام داره چند ساله؟ من سنتلا نام دارم 21 ساله هم. شما خدمت کرده؟ نه خدمت نکردم و مقصد این حال تحصیل نمایم بعد تحصیل نصیب اومده که خدمت بله. باز همین خیلی پیشنهاد شده است که کسی که خدمت حربی نمیخواهد کردن یا نمیتواند امکانیت رفتن ندارد 20,000 سوم باید سپرد. نظر شما؟ بله درست است برای که هر ما شهروندا مقصد برابر حقوقن که در مثلا خو بای باشه خو کم باید همه رفته خدمت وطن مادر رو مثلا کنه. یعنی شما آماده اید که به دولت 20,000 سوم سپرید و به خدمت مادر نروید؟ نه به خدمت مادر وطن حتما باید رفتن در کار. ان شاء الله که سال دیگه مثلا با اختیار خودمون پیش از دعوتنامه اومدن و ما خودمون رفته. چی گفتن میخواید اونها که در صف ارتش قرار دارن؟ وقتی که به خدمت میره بعد مردک میشه بعد میفهمه که حیات چیه. انا حاضر این حال که ما مثلا دانشجویم خیلی نصیب که بود کردیم رفته مثلا با مانند آنهایی که مثلا دلیر و شجاع و وطن دوست دارن ما هم تو خدمت میکنیم. شما خدمت نکرده؟ من خدمت کردم. در کدام دولت؟ ما ولگوسکی بودم. خدمت چگونه بود؟ تاثیرات خود رو از همون دوره نقل میکنید؟ خدمت 100% بود. 100% بود. لوبوی کس خدمت میکرد. نه بوی بود نه کمبغل بود نه هیچ. همه یک خیلی بود. از همون دوره. یکم دختری بود که از همون دولت عاشق شده بود. سیکرت. خود رایج است که اگر نفری که به خدمت مادر وطن نمیرود 20,000 سوم پرداخت میکند. شما با این عقیده راضی میشوید؟ من نه. برای چی؟ برای 20,000 سوم آخه که بوی داده میتونه کمبغل داده نمیتونه. خیلی مرد بچه باید خدمت کنه. خدمت نه ما خدمت نکردیم. برای چی خدمت نکرده؟ میگریخته؟ و جوان مردا چی گفتنی داره؟ خیلی خدمت کردن در نه خدمت نکردیم تحصیل کردیم در کجا؟ پالیتکنیک در دوره تحصیل در دانشگاه چیزی که با ما در کار بود موافقت کردیم. امروز در عقیده است که گویا نفری که به خدمت مادر وطن نمیرود 20,000 سوم به دولت پرداخت میکند. شما با این عقیده راضی میشوید؟ با فکر ما باید خدمت کنن. خوبتر است؟ خوبتر کنن وطن را حمایت کنن. بهترش میشه. با اونهایی که در ارتش قرار دارند چی گفتن میخواهید چون در ایدهشون قرار داره؟ همیشه سربلند باشن با وقت خش خدمت ادا کنن با پیش پدر مادرشون بر بگردن. تاثیراتشون نگفتن که عذاب بود یا که نه این چند سال پیش همش کلان شدگی بچه ولادور هستن امروز. میخوام که همه همی مردها همین خصوصا کارکنای ساحه حربی رو با مناسبت ایدهشون تبریک بگم. همیشه سرسبزشون دیارمون همیشه آباد و زیبا باشد. و جوانایی که خدمت مادر وطن رو ادا نکردن چی گفتن میخواید؟ میخوام که رفته خدمت کنن ادای خدمت حربی کنند و چون که خدمت به وطن این سربلندی اونها باید باشد. به فکر شما تحفه بهترین برای مردم در این روز چیست؟ تحفه بهترین برای مردم دسترخوان میخواید میاریم از همه خوب همین تبسم خطی مردها را پیشواز گرفتم آنها رو با لب خندان پیشواز گرفتم همین وقتم بس است. میتونید ترقی نواری ما تبریک کنید خانواده خود مردهای خود رو خصوصا فرزندان خصوصا شوهرتان؟ میخوام خیلی فرزندای خود رو پسران خود رو شوهر خود رو که هم ساحه همین حربی کار میکند میخوام که تبریک تهنیت بگم و همیشه آنها سربلند باشند و در بالای سر فرزندانشون همیشه سایبان باشند. تشکر زیاد. بابا جون شما خدمت مادر وطن رو در کدام شهر انجام دادید؟ در شهر خباروفسک.
аз миёни ҳамон нафароне ки ҳамроҳи шумо буданд аз кадом давлатҳо дида мешуданд бисёртар? аз давлати тоҷикистон мо қариб 153 кас будем. ҳозир ҳамин ҳамхизматҳома 40 сол шуд ман ҷамъ кардастам. худи мо ҳама ҳамхизматҳоро уже 12 одам шавифтум. ай Россия, ай Беларусия буд, ай Молдавия буд, ай ана Туркия буд, ай чӣ буд, Ӯзбекистон буд. замони шумо ҳам маҷбурӣ мебуданд? Не, маҷбур хурсандӣ қатъ мерафтем. ҳатто ман гирья кардам вақти хизмат якум доллар моро набурданд, аз самолёт гардондан ростига мо гирья кардем ки хизмат мерем. баъд дуюм сол баъд 6 май ҳамиҷа суол мекарданд, бурда мо хизмат кардем 2 сол хизмати ватанат. мутаассифона имрӯз дар байни ҷавонҳо ин гуна чизи гунае ки шумо кардед ба назар намерасад. Намерасад. ба онҳо чӣ гуна тавсия медиҳед? хизмат инсонро обу тоб метиҳад. дуюм ҳаме ки тарбияи бисёр хуб мегирӣ. барои чӣ ки агар хизмат кунӣ падар модар мисол ёру рафиқи чира масалан эҳтиром мекунӣ. ҳозир беэҳтиромӣ мисол хизмат намекунанд, эҳтироми надоранд. барои чӣ ки хизмат кунӣ тасаввуроти ҳамчун ҷисмонанд, ҳам саломатида фоида дорад, ҳам барои ватан хизмат мекунӣ ки мисол ватана ҳимоя кардан. мехоҳам ки ҳамин ҷавонмардо дар сафи қувваҳо хизмат кунанд, саломатишона эҳтиёт кунанд, барқарор кунанд, чунки модар ватан ин барои ҳамаи мо муҳофизати модар ватан ин шаъну шараф аст. ҳамаи ҷавонмардо, ҳамаи онҳое ки хизмат карданду оянда хизмат мекунанд, бо ҳамин омадомади ид табрик мекунам. ҳама хушҳои зиндагӣ насибашон. ба шумо низ табрик. албатта хизмати модар ба ҳар яки мо шумо ҳам қарзай ҳам фарз. бародарои азиз, ин чизе ки ман дидам, ман медонам ҳамаш дурӯғай мегӯянд ки мезанану мезанию ин гапҳо хеле ман шумо бугӯм ки ҳамин гапҳо дурӯғай. ҳар як одама вобастаи худ шай, худат ба ақл бошӣ, кори худа бидонӣ, кори худа ки бикунӣ, ягон кас тара не зурӣ мекуна. ман медонам ки бачаҳое ҳастанд ки ай хизмати модар ватан саркашӣ мекунанд, мераванд унҷо хушона ба девонагӣ мепартоянд, мераванд хушона ба беақлӣ мепартоянд. ба ӯ солдат ёки ӯ сержант маҷбур мешавад ки ягон шапалоқш бизана ки на ками кора гуфта. ҳамин марда бояд худаш ҳамин боварӣ дошта боша, мерава хизмати модар ватана чиай 2 сол чашта мепӯшӣ мегзара. ина ман рафтам хизмат кардам. бо дар хизмат чӣ чиое ки меомӯзӣ гапу кору ба ғайратию ба дилу гурдагиро дар ҳам хизмат меомӯзӣ, оянда хита кор меояд. барои ҳамин ман хоҳиш мекунам аз ҷавонои азиз барои ман хизмати модар ватана адо кунанд. ягон ҷои вайш нест. ҳар як бародаро ки дар уҷа ман ҳамхизматҳо ҳар якро рафиқу ошно дорам ку озӣ тамоми кори мара ҳамхизматҳом буд мекунанд озӣ. барои чӣ ки дар мактаб миёна мехонӣ 10 сол фақат 3-4 соат мебинӣ. институт мехонӣ 5 сол фақат 3-4 соат мебинӣ. некем 2 сол хизмат нахел рӯбарӯӣ авқот хурдеси рӯбарӯӣ, нахел рост истодагӣ дар қатор рӯбарӯӣ, дар куҷое ки ҳасти 2 сол нахел рӯбарӯӣ, ай фарзанди падар дар хелаш зур мешаванд, нахел ошно мешаванд, ёру рафиқ мешаванд. яке тавсияи ман барои бачаҳои ёш ки хизмати модар ватана дур мебинану хиёл мекунанд ки азобай қина, ягон азоб нест. 4-5 рӯз омӯхта мешӣ, дигар тамом мехӯри хоб мери, дар авқотам омӯхта мешӣ, дар кору рафтору вақти хоб, вақти хестан ҳамаш омӯхта мешӣ. ҳама кор омӯхтагӣ дорад. байни 5 рӯз омӯхта мешиву мақсад хизмати модар ватана буд.